عايف بلدك ومتغرب وحتى تغسل المواعين؟ لو عايف بلدك ومتغرب حتى تشتغل بوزرشل بنزيخانه؟ والله شنو هنا احسن لي؟ شنو هنا احسن لي؟ انت هذا بلدك، اذا انت تنهزم وانا انهزم وغيرنا ينهزم، من راح يعمر البلد؟ In mijn leven ervaar ik dat hoe dichter ik naar mijn Arabische roots in het Midden-Oosten reis, hoe groter de conflicten worden. Toch keer ik telkens weer terug. Wat hoop ik hier te vinden? Mijn beide opa's kwamen eind jaren 60 vanuit Nablus naar Nederland om in de margarinefabriek in Vlaardingen te werken. De vader van mijn vader bleef, maar de vader van mijn moeder keerde na een paar jaar terug naar Palestina. Hij heeft hier nooit kunnen aarden. Ik herken hun zoektocht. Als ik in Nederland ben, mis ik Palestina. En in Palestina mis ik Nederland. Ik heb de keuze om te vertrekken en weer terug te komen. Maar wat als je dat niet hebt? Here we go. Yeah, we do. Samen met mijn Iraakse vriend Rasool gaat mijn reis verder. Ik wil weten hoe je een nieuw leven opbouwt in zo'n verscheurd land. In Irak zijn veel dorpen en steden onleefbaar, omdat er zoveel explosieven zijn achtergebleven. Here we are, in Sinjar. Met gevaar voor eigen leven maakt Bilal mijne onklaar. Bilal is van mijn leeftijd. Hij is een van de weinigen van zijn generatie die een betaalde baan heeft. أكيد لازم نتزين يعني خاف نموت خاف شيء يعني تكون الأمور طيبة يعني تكون شوي شكلنا جيد. ايه بس اذا عبوته فجر عليك يعني شو حيكون شكلك جيد؟ إيه عادي. عادي مو مشكلة يعني عبو فد شيء. او يعني. الشغله تطير هو خشمك. أحسن ما شيء خفف من عنده. تشوفون مناطق واسعة مفتوحة وكبيرة فتحتاج سنوات طويلة يعني. حاليا هو هسه يسوون عملية تطهير البي اي سي 4 باحثين بالإضافة إلى الباحث الأقدم. في حال لقوا شيء يعني لقوا شيء مشكوك به هنا يجي دور المعالج ودور قائد الفريق. الهدف الأول لنا احنا كما ذكرت سابقا انه عودة الأهالي وعودة الاستقرار لمنظرها يخلو من الأهالي، وإن شاء الله بعد تطهير المنطقة والتأكد عدم وجود مخلفات 100% إن شاء الله الأهالي راح ترجع. Bilal wordt niet door de Iraakse overheid betaald. Een internationale organisatie financiert de mijnenruimers om dorpen weer leefbaar te maken. هاي ناحية القيارة يوميا يعني كنا نزيل أكثر من 25 عبوة. سيلفي مع عفوا ناس. سيلفي مع الصاروخ. خرجت عبوة ناسفة. هاي المخلفات إن شاء الله داعش القدر. De oorlogsrestanten maken veel slachtoffers. Bilal verloor het afgelopen jaar tijdens het ruimen van mijnen 7 vrienden. Ook zijn oom Hassan raakte daarbij gewond. Bilal neemt me mee naar de plek van het ongeluk, waar we zijn oom ontmoeten. يعني هذه المنطقة أول ما وصلناها كانت مليئة بالألغام، والطريق الآخر ما يقارب 4 كيلومتر طول خط الصد اللي زارعينه عقوات، يعني هذا مخلينه فقط عقوات. كان الدعم الحكومي غائب جدا في هذه المسألة، فردنا أنه نتحمل مسؤولية
ونرفع هالسموم القاتلة. قدرنا نرفع أكثر من 1000 عبوة. هذا اللي هو بسطال أحد الشهداء. Alleen de schoen van een van de slachtoffers herinnert nog aan het fatale moment. Hassan overleefde de explosie. هاي الصورة أثناء إصابته، إصابة حسن بالمتفجرات، تعرض للإصابة بعينه اليمين. أنطينا دم لهذا الأرض وزلنا الخطر وبلا مقابل. Hassan voelt zich in de steek gelaten door de Iraakse overheid. Een sentiment dat wijdverspreid is in Irak. ما شفنا راحة بهالبلد الجريح. أنا عندي بنت استشهدت بالقصف. بالهاونات. الله أعلم هي راحت ضحية من جراء القصف. بس رغم كل هالأمور ما فكرت بالطلعة من هالبلد؟ يعني أنا شخصياً أريد أطلع، لكن من أطلع من هذه المنطقة عائلتي وين تروح؟ يعني كثير من عائلتي يرفضون إنه يطلعون خارج، وأنا أتمنى إنه أطلع خارج العراق. نتوكل. Bilo en Hassan nodigen me uit om een paar dagen bij ze te blijven. Zodat ik zie hoe het leven in Irak voor hen is. Because that time. هوايتي الأولى والأخيرة هو صيد السمك. هو في أحلى من النهر؟ ماكو، فقط الجنة. بكثير كل صحراء غالي. كل خيار تتم وتطلع شو بتعمل؟ إنه الشيء اللي مخلينا هنا إنه مناطقنا محتاجة وأهلنا محتاجين. بس البركة بالشباب الموجودين، وأنا كشاب أطمح إنه أنا أبقى ببلدي وأقدم خدمة لهذا البلد، لأن البلد إذا ما أهله يشتغلوا له وإذا ما أهله يضحوا له ما ممكن إنه يعيش هذا البلد. إحنا من هاي الأرض وإحنا ننتمي لهاي الأرض، ما ممكن إن إحنا نعوف. هسا بلال عم بيحكي لي ما بدي يطلع خارج البلد لأنه عنده أمل. يعني بلال هسه حاليا عنده وظيفة، يعني عنده سبيل انه يعيش منه. يعني انا شقد قدمت تضحية ما حصل شيء من العراق. عندي 3 أولاد، 3 بالغين ما يملكون عمل بالعراق، يعني عايشين معي على راتب ما تكفي، جدا ما تكفي. والفساد آفة دمرت العراقيين. ما تخاف انت حدا يأذيك من وراء هذا الحكي؟ يعني أنا وصل عمري 53 سنة، حتى لا أذاني يعني ايش راح يصير؟ يعني أنا قد ما آجي أفكك الألغام في أي لحظة ممكن إنه ينفجر علي اللغم وأموت. يعني أخلص من هالظلم الموجود وما أشوف الظلم اللي قاعد بالعراق. يعني من الممكن الموت أرتاح منه أكثر من ما أنا عايش.
Ik voel me verbonden met Hassan. Hij verwoordt zijn pijn zo goed dat het voor mij voelbaar wordt. Ik beloof hem dat ik terugkom. Mijn volgende stop is Al Alam, een dorp vlakbij Tikrit. Ik ga dieper IS-gebied in om Bassem te ontmoeten. Zonder Rasool, omdat het veiliger is om alleen te gaan. العمليات اللي تكون جبال حمرين من ضمن هذول المقاتلين من ضمن هذه قناصين اللي راح نرافقكم بجولة. Bassem jaagt als sluipschutter op IS-cellen in dit gebied. Hij neemt me mee de nabijgelegen woestijn in, waar strijders van de terreurgroep zich nog steeds schuilhouden. Ik wil weten waarom Bassem ervoor gekozen heeft om in Irak te blijven en te vechten aan de frontlinie. هسه ليه انت اخترعت انك تكون قناص؟ أنا اللي عندما استشهد أخوي استشهد على يد قناص تنظيم القاعدة. استشهد أخوي بين يدي. لأن كان ينظر بعيني أنا مو خوف أنه هو مات في وقتها فخوف علي إني راح أنكتب ذاك الكمين اللي كنا بيه. فمن ذيك اللحظة إني قررت أكون قناص والحمد لله. كقناص يوم تضرب على هدف شو إحساسك تكون؟ دائما كقناص أنت تكون صعبة عليك لأن أنت اللي مقابلك بشر إن كان مسلم إن كان مو مسلم. إضافة الجانب الإنساني لازم ما نضيعه. تقدر أي هدف تقدر تضربه بأي منطقة وبأي ما حد راح يحس بك ويحاسبك بس كقناص لازم تكون إنسانيتك ومخافة رب العالمين قدامك. شو دور القتال يلعبه بحياتك؟ أنا مو من الناس اللي محبب لي القتال لكن وضعنا القدر جابنا وحطنا بالقتال فإحنا تربينا على المعارك وقضينا حياتنا بهذا السلك فإذا إحنا ما نقف ونقاتل من راح يقف؟ نعم تعبنا لكن من ترجع لبيتك وتشوف أطفالك مرتاحين وعائلتك مرتاحة وتشوف الناس مرتاحة أكيد راح يروح كل هذا الهم. Bassem vecht voor het geluk van zijn gezin. Ik vraag me onderweg af of de IS'ers waar hij op jaagt misschien wel om dezelfde reden strijden. دائما يكون بها القتال داعش ليش ماخذ استراتيجية انه يختبئ بيها. Met de eenheid van Bassem rijden we dieper de woestijn in, tot we bij het gebergte komen. We moeten te voet verder om het observatiepunt te bereiken. Vanuit hier kunnen we mogelijk de schuilplaatsen van IS-strijders zien. هو حاليا نحن اللي جايين ندور له قناص جاي يجي يرمي للقطعات ويمشي. في إمكانيات يضربوا علينا إذا يشوفونا نتحرك؟ نعم. شو وضع الألغام هان؟ هنا موجودة الألغام. موجودة؟ موجودة ألغام فخلي خطواتك ورايا. انك عين على الارض وعين على قدامك ما تعرف مسلحين او عبوات في الارض. Tijdens het manoeuvreren tussen de mijnen voel ik de adrenaline door mijn lijf gaan. Zeker omdat ik weet dat Bassem in dit gebied 11 van zijn mannen is kwijtgeraakt. اقل اعمل لي راسك تل. عبوات وين؟ حقول الغام ورجع. ايه بس ياثر بشيء يسحب الالغام راح يصير انفجارات. في بالكم هذا حقول الغام ورجع ناخذ غير طريق.
Ik ben opgelucht als we uiteindelijk de uitkijkpost bereiken. De IS-strijders hebben zich na het plaatsen van de mijnen verder in de bergen teruggetrokken. Bassem besluit dat we een nacht blijven, om te voorkomen dat er nog meer booby-traps worden geplaatst. شو أقرب مسافة اللي فيهم هم يتقربوا عليكم؟ حاليا هي المضاعف اللي هم بيها يكونون بيننا وبينهم هسه تقريبا كيلو. المنطقة اللي قدامنا راح تكون ملغومة، فهو هذا اللي السبب اللي خلى داعش لحد الآن بداخلها. In het gebied waar we over uitkijken is IS zich aan het herorganiseren. En vanuit hier voeren zij aanvallen uit door het hele land. هاي مشكلتنا. شو هي؟ شنو ما خلينا نسلل دامه؟ يقصف ما عنده مشكلة، حتى إذا ندعو عمليات. De Amerikaanse coalitievliegtuigen boven ons zien in de nacht elke beweging als IS-activiteit. Dit maakt ons tot potentieel doelwit. We trekken ons zo snel mogelijk terug. الله يسعدك. صقر. تفضل كل معنا. بسم الله الرحمن الرحيم. Ik bewonder hoe Bassem kan leven onder deze voortdurende spanning. Maar ik vraag me af hoe lang hij dat kan volhouden. صقر عالم تي تتغدى عرف التصوير وراك بيك ليه تعال تغدى وين شنو هذا؟ De volgende dag neemt Hamza, de mediaman uit de eenheid van Bassem, mij mee naar de plek waar hij zijn broer voor het laatst zag. Hamza droomde ervan om samen met zijn broer het geweld te ontvluchten en naar Europa te gaan. ندمان أنت إنك ما طلعت؟ أكيد. كان هو كل شخص له حلم بحياته، إني أنا كان حلمي إني أطلع خارج العراق وأكون حياتي خارج العراق، لأن العراق ما فيه مستقبل. من الأحداث 2003 ولحد هذه اللحظة العراق ما فيه مستقبل. ويا خارج الدولة الأوروبية روح البشر غالية دائما إلها تقدير، أما في العراق لا، لأن البشر بالعراق وين ما تروح يلاقي الموت قدامه. فقرر أخوي أنه يهاجر لأوروبا، فانفتحت الحدود الأوروبية للاجئين العرب، كانوا من ضمنهم أخي وأختي وجهال أختي. هو آخر حديث كان إني أطلع أنا وياه. قال لي لا، أنت ابقى بالعراق لم فلوس وراها، لما أنا أروح لليونان أو أعبر ألمانيا مباشرة بس أخذ الإقامة أسوي لم الشمل وأدز لك دعوة تجيني. هم هذه عابرين عبروا البلد ما عبروا البلد ما أعرف. هاي آخر صورة دزوني إياها ناشرها المهربش. طلعوا الساعة بس 7:30 يوم 16/12/2015. طلعوا الساعة بال7:30 هم بسط البحر، وانقطع الاتصال بيننا وبينهم. ومن ذاك الآن لحد هذا الساعة ما أعرف عنهم كل شيء. صار 4 سنوات لا سمعنا صوتهم ولا أعرف عنهم كل شيء. وهذه صورتي، هذه صورة إبراهيم اللي يحضر عليه، اللي يحضر على ابني يلقي لي اياه يجيب لي اياه. رحمة لوالديكم، الله يوفقكم يا رب العالمين. كل من يلقى هذا ابني يعطيني خبر. أنت عندك الأمل إنهم عايشين؟ أنا بقلبي أحس بيهم عايشين، ما أصدق إنهم ميتين. يعني داخل قلبي يقول لي موجودين مو ميتين، ولي أمل بالله، عندي أمل برب العالمين هم طيبين ويرجعون. والدتي صارت عن أثرهم
وقعدت أبي كذلك صار بي جلطة. ناشدنا السفارات، ناشدنا الحكومة العراقية، ماكو أي خبر منهم. الدم تحليل DIN انطيناه للسفارة، العفو للخارجية العراقية، لأن سنتين يلا يوصل الدم لليونان حتى يشوف الفحص الدم، ورا سنتين يقول لك إنه الدم إنه أختك وبنت أختك، وهم بنت أختك مو أكيد ميتة. هذا يا تحليل، هذا كلام فاضي، حبر على ورق بس. أفقاد أفراق الأخ والأخت هم ذول اللي كسروا عائلة كاملة. Gaan of blijven is een voortdurend thema in de levens van veel Iraakse families. Een keuze met mogelijk grote consequenties, persoonlijk, maar ook voor de samenleving. Na mijn terugkomst in Bagdad neemt Rasool me mee naar Doorkam, die met zijn bedrijf, niet onverdienstelijk, bouwmaterialen importeert voor de wederopbouw van Irak. Volgens Rasool heeft Doorkam een uitgesproken mening over blijven of vertrekken. أنا إذا يعطوني العراق 4 سنوات ما خلي عراقي بقي. حقيقة ما يبقى عراقي بقي. كل الشباب اللي يريدون يطلعون من الشباب يتركون اللي يطلعون من حبيبي طلع بال 2014 2015 كان اكو ناس يعني ببلده بمنطقته خلافات، اسمه مطلوب، تشابه بالاسماء، ما يقدر، عائلته كبيره كذا تفاصيل، هاي واحد، هاي فد موضوع خاص. بس خو ما انت نايم بالبيت والمكيف يشتغل عليك للصبح والله انا اكون نفسي الا برا. انت هذا بلدك، اذا انت تنهزم وانا انهزم وغيرنا ينهزم، من راح يعمر البلد؟ ليش العراقي من جاي يسافر ويشتغل فورمان او يشتغل بشغله يصير هو احسن واحد بيها؟ كل الدول هسه اللي سافرت لها العراقي اذا كانوا عمال فالعراقي مسؤول العمال لانه احسن واحد يشتغل، اذا كان بغير شيء فالعراقي احسن واحد لانه هو احسن واحد يشتغل. ليش ما تشتغل هنا؟ كلب ابن الكلب. يعني الا واحد يطلعونه من طوره. So bro, what do you think of what he said? He was right to be frustrated by those people who actually are the labor force of the country. They are the fresh blood for the country, for the economy, and they choose to leave the country. Just because of what? Yeah, because Iraq is in a bad situation. The country is in a bad form, and they don't enjoy life here. Well, as he said, you know, it's your country. You shouldn't leave it. If it's bad, you fix it. Ik begrijp de frustratie van Doorkam en Rasool. Maar hun leven in welvaart lijkt ver af te liggen van het perspectief van mensen zoals Hassan, die zich door de Iraakse regering aan hun lot overgelaten voelen. Ik kom mijn eerdere belofte na en keer terug naar Bilal en Hassan. Bij hen word ik voor even niet geconfronteerd met de puinhopen van Irak. لا ينقصنا سوى الأمان. هاي العراق تريد تتركها؟ نعم، لأن ما بها أمان. بس جميلة. بلا عيشة. بس إلها روح.